وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون أيها المؤمنون لعلكم تفلحون. حال حالي يسبت من جمعة أزيم خيط ست الدخ أمة خطر سهو نيوزر رانس منز مجيدا منز مظلوم معصوم تقريباً 50 مسلمان آئے شہید کرنے. قرآن مجید چھونا ایک اس انسان اس مارن وہ چھ سارے انسانیت مارن وہ یہ سن 50 ماری بے گونا. اور حدیث مبارک شو اگر سوری دنیا گئی برباد سر سی دنیا سی زوال سو چھ کم ایک اس مسلمان سے مارن خود. سنن ابن ماجہ کتاب دیات اشی تمن مظلوم مقتولن خطر دعا کرا ربا تمن کرج درجات بلند ربا جنت الفردوس کرج عطا تہن بڑ دہشت گرد بڑ صفاق تہ قاتل رب العالمین سہ کرن برباد سہ کرن تہس نہس. رب العالمین اس سارنے مسلمانن بنا پان وے نم تماز اس پن دین رحمت زیادہ زیادہ.